کپرو ۾ هر سال جيان هن سال به عوامي نيوز ايڇ ڊي پاران ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت جي مناسبت سان شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن سيزن 3 2023 جا مقابلا ڪرايا ويا. شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن جي مکيه تقريب سانگهڙ روڊ تي قائم پدم گهر هال ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ عوامي نيوز پاران شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن جي مقابلن ۾ بهترين هوسٽنگ ۽ مختلف شعبن ۾ بهترين ڪارڪردگي پيش ڪندڙن کي مڃتا ايوارڊن سان نوازيو ويو. محفل ڪونين سجي هي فردوس بري جس ڪي وسيلي سي بني هي. وو هاشمي وو هاشمي مڪي مدني العربي هي وو ميرا نبي. جنهن ۾ بهترين هوسٽنگ ڪرڻ جا ايوارڊ محمد يوسف عطاري مفتي، شيراز علي سڪندري، علي حسن عطاري، ستره فيض ڪٻر، محمد شريف عطاري، بهترين پروگرام آرگنائيزر ڪرڻ جو ايوارڊ عبدالرحيم راجپوت ۽ محمد رضوان راجپوت، بهترين پروگرام ڊائريڪشن ڏيڻ جو ايوارڊ ايم جمن ڪنڀر کي، شان مصطفيٰ ڪوئز ڪامپٽيشن جا سوالات ۽ جوابات پروف ريڊنگ جو بهترين ايوارڊ رضوانه راجپوت، اجالا راجپوت، نيها راجپوت کي بهترين پروگرام ترتيب ڏيڻ جو award Harish K B C کي بهترين پروگرام ايڊيٽنگ جو ايوارڊ، فضل الرحمان عمراڻي کي بهترين گرافڪس ڊزائنر جو ايوارڊ جو، وارث علي ملاح کي بهترين ڪئميرا مين جو ايوارڊ، رحمان عمراڻي کي مڃتا ايوارڊن سان نوازيو ويو، جڏهن ته پروگرام جي ڪمپيئرنگ جا فرائض ايم جمن ڪنڀر ۽ سدرا فيض ڪٻر سرانجام ڏنا. ميرا نبي هي ها ها ميرا نبي هي وو ميرا نبي هي. والشمس ضحيٰ چهره انور ڪي جهلڪ هي والليل سجيٰ گيسوء حضرت ڪي لچڪ هي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.